جناب صحافی حضرات، دیما نندوکیں منی واجہ، کماش، بزرگ، بی این پی عوامی ءِ دردوار، ہمسفر، جیالے، ورکر، ما شمئے مشکور آں کہ شما کسانیں شارٹ نوٹس ءَ ہر وقت ءَ کائے، مئے گپاں گوش دارے۔ شمئے وتی شری، وتی جوانی، وتی اخلاق، وتی اخلاص ایں۔ مرچی اے شمولیت ہما تسلسل ایں کہ اے 4 ماہ ایں کہ جاری ایں۔ تو 8 تاریخ ءَ، 7 تاریخ ءَ جاری بی، ہشتمی روچ ءَ پورا بی۔ اے مرچی ایں شمولیت ءِ تہا پنجگور ءِ نامداریں وکیل واجہ محمد یونس، واجہ امان اللہ، ایکسین عبدالمالک، واجہ محمد طاہر، آئی ہمراہ، آئی عزیز، آئی ہمسائے، آئی رشتہ دار، آئی رفیق۔ چہ وتی پارٹی ءِ نیمگ ءَ، پارٹی سینٹرل کمیٹی ءِ نیمگ ءَ، پارٹی ءِ مرکزی کیبنٹ ءِ نیمگ ءَ آناں وشاتک کنیں، دل ءِ جہلانکی ءَ آناں مبارکبادی دیں کہ مئے پارٹی ءِ گوما ہمسفر بوتگاں، مئے جہد ءَ شریک بوتگاں۔ اے جہد بلوچستان ءِ ترقی ءِ سفر ءِ جہد ایں۔ اے جہد بلوچستان ءِ بہتر و مستقبل آؤکیں نسل ءِ جہد ایں۔ اے جہد استحصال ءِ خلاف ءِ جہد ایں۔ اے جہد نابرابری ءِ جہد ایں۔ اے جہد روشنی ءِ سفر ایں۔ اے جہد تاریخ ءَ را دہرائینگ ءَ ایں۔ اے جہد بلوچ زبان ءَ را دیما با۔ اے جہد قومی شناخت ءَ دیما با۔ اے جہد بلوچستان ءِ معاشی منڈی ءِ خاطر ءَ ایں۔ اے جہد بلوچستان ءَ را یک نامے، وشنامے، پیغامے ءِ خاطر ءَ ایں۔ اے جہد دیما رہے۔ اے جہد ءِ تسلسل تنا وہداں جاری بیت تاکہ کوہ ءِ سر ءَ نشتگیں ہما مرد ءِ شوانگ وتی سوز و وتی شیپول ءَ جنگ ءَ انت۔ جب تک کہ آئی محسوس نہ کن کہ ما آزاد یک سماجے ءِ تہ زندگی گوازینگ ءَ نہ اوں، اے غلامیت ءِ جہد ءِ خلاف ءَ بی این پی عوامی فکری و نظریاتی شعوری وتی جہد ءَ دیما با انشاءاللہ۔ اشتا ہچ شک نہیں کہ ما پارلیمانی سیاست ءَ کنگ ءَ ایں۔ و پارلیمانی سیاست گناہے نہ۔ ملک ءَ را یک آئینے است، قانونے است، الیکشن لاز، آرڈیننس، ما آئی ءِ دائرہ ءِ تہا کاغذاں جمع کناں، ملک ءِ اسمبلی ءَ ریاں۔ بلے ہر وقت کہ ما اسمبلی ءَ شتگاں، اے اسمبلی ءِ تہا مئے مستریں توانائیں آواز بوتا بلوچستان ءَ، بلوچستان ءِ مخلوق ءَ، آیانی غضب شدہ حقوقانی خاطر ءَ اے جہد ءُ جہد ءَ را ما جاری داشت۔ ادا مزنیں ترس و بیمی و بہار مارا دئیگ بوتا کہ بلوچ ءِ گپاں مجن، آئی حق ءِ گپاں مجن، صرف چپ ببو، خاموش ببو، مراعاتانی تہا گوازی بکن، بلے ما تمامیں مراعاتاں یک کرا ایر کرتا، بلوچ ءِ بزگی ءَ را دیما داشتا و جہد ءَ را زورگ ءَ دیما برگ ءَ۔ نوں ادا سوال ایش انت کہ ما پنجگور ءَ را کجا نیمگ ءَ برگ لوٹ؟ آؤکیں وتی کسانیں نسل کہ 10 سال و 5 سال و 15 سال ءَ، ایشاں کجا برگ لوٹ؟ ایشانی زندگی ءِ مستقبل ءِ فیصلہ ءَ کئی دستا دئیگ لوٹ؟ کجام نیمگے ءَ ما چیزاں بہتر بکنن کہ مئے آؤکیں مخلوق ءِ نسل کہ مارا سوالے باندا بیت، اے سوال کنگ مہ بیت کہ مئے مزنیناں، مئے پس ءَ، مئے پیرک ءَ مارا شریں زندے ءِ واستہ وتی جہد نہ کرت۔ مرچی پنجگور ءَ را من اے خاطر ءَ گوشگا نہ اوں کہ من پنجگور ءَ را نامدار کرتا، نہ، بلکہ شمئے مخلصیں ایمانداریں مخلوق ءِ ہمراہداری ءَ کہ شما مارا ووٹ داتا، شمئے ووٹ ءَ را ما امانت سرپد بوتگاں، امانت ءَ را ما خیانت نہ کرتا۔ مرچی اے تمامیں کار کہ بوگا ہاں، اے شمئے ہما ووٹانی ثمرہ انت کہ شمارا رسگ ءَ انت۔ کسانے وتی ڈگار ءِ تہا گلہ ءَ کشیت، لوٹی کہ چار گونی منا دان برسی۔ مردے وتی ڈگار ءِ تہا شریں درہچے کشیت، مچے کشی، لوٹی کہ منا یہ ثمرہ برسی۔ شما کہ توم 8 تاریخ ءَ ریچگ لوٹے، اے توم ءِ ثمرہ ءَ شما میڈیکل کالج انشاءاللہ رسیت۔ اے توم ءِ ثمرہ ءَ شما انجینئر کالج رسیت۔ اے توم ءِ ثمرہ ءَ چیدنگی روڈ جوڑ بیت۔ اے توم ءِ ثمرہ ءَ پنجگور ءِ تہا 3-4 ہزار مردم ءَ را انشاءاللہ نوکری رسیت۔ بعد ہمیش انت کہ ما پنجگور ءَ را وتی گس سرپد بباں۔ پنجگور ءِ تمامیں مخلوقات یک براسے، یک برادری، یک فیملی ءِ صورت ءَ چارگ بہ بیت، آ پنجگور ءِ ترقی ءَ را کسے داشت نہ کنت۔ ہرچ نیمگ ءَ پنجگور اگیں پش کپتہ۔ بنیادی وجہ ایش انت کہ گوستگیں 75 سال ءَ ایم این اے، ایم پی اے، سینیٹر، وزیر، مارشل لاء ءِ دور بوتہ ادا آتکگاں، بلے پنجگور ءِ ہما گیمرتگیں چہرہ بوتہ۔ ما زمانی ءَ طالب علمی ءَ اے سوچ داشتہ کہ اللہ تعالی اگہ مارا موقع دا، ما پنجگور ءَ را سنگار کناں۔ مخلوق ءَ وتی انگیٹی ءَ را سنگار کو، مرچی ما پنجگور ءِ سنگار کنگ ءَ یک دستے ءَ منا کنڈی ءِ دستا، یک دستے ءَ منا تگاری ءِ دستا، ما پنجگور ءَ المی ءَ سنگار کنی۔ تنا وہدے کہ منی دستانا دم ہست، منا قوتے ہست، منا طاقتے ہست، منا فکرے ہست، منا سوچے ہست، اے پنجگور ءَ ما ضرور سنگار کنی انشاءاللہ۔ اے تبدیل بی، اے پنجگور ءَ 10 سال ءَ رند یک انچیں شہرے بیت کہ ہر کس ءَ را تو گپ جنے تعلیم یافتہ بی و الفاظ چنا وای صحیح یک تعلیم یافتہ بی۔ اے مئے ویژن بی کہ عوامی ءَ آؤکیں وقت ءَ شمارا مبارک بی، آؤکیں 10 سال انشاءاللہ۔ ضرورت اے امر ءَ کہ باید اش کہ ما شما اے الیکشن ءَ یک مذاق سرپد مہ بیں۔ اے الیکشن ءِ ووٹ ءِ قیمت 100 بلاک نہ انت، یک ڈیموے نہ انت، چندے کسانیں دو سولر ءِ پلیٹ نہ انت۔ اے قیمتی ئیں ووٹے، گیں ووٹ ءِ وزن ءَ آتکا بزاں تے کوہ سبزیں مزنیں کوہ ءَ چہ ایشی وزن مستر۔ اگہ یک ایشی وزن ءَ بزاں۔ باید اش انت کہ ما شما ایشی اہمیت ءَ سرپد بہ بیں۔ گس گسا بریاں، یک تاریخی شکستے اے مخلوقاں را بدیاں کہ اے مخلوقاتاں گوستگیں دوران ءَ شمئے مینڈیٹ ءَ را دزی کرتگ۔ 2013 الیکشن نہ بو، نیشنل پارٹی ءَ باقاعدہ صورت ءَ لکھت دا کہ من بائیکاٹ کرتا۔ ڈسٹرکٹ ریٹرننگ آفیسر، جج، سیشن جج واجہ مراد علی صاحب ات، آئی باقاعدہ تحریری صورت ءَ لکھتگ کہ پنجگور الیکشن نہ بوتا، ری شیڈول کنگ بہ بی، پوسٹ پون کنگ بہ بیت، نوکیں تاریخ دئیگ بہ بی۔ الیکشن ءِ ہمے حملہ ءِ زر کہ آتے اتاں، شنا پدا ما ہیڈا جمع کرتے اتاں۔ شما چون کٹے بلے چون شما شتے، گوں پنجگور ءَ باقاعدگہ دلالی کنگ بو، پنجگور ءَ گوں بے وفائی کنگ بو۔ ایشاں باقاعدگہ ایجنٹ ءِ صورت ءَ شتاں، ایجنٹ ءَ چہ بدلہ اشاں 400 مخلوق پنجگور ءَ کوشا، 400 مخلوق۔ مئے ٹیم با پنجگور ءَ اے پنچیں سالاں جا کسر ءَ دا نہ جتگش، کسی کسے دا چاپہ نہ بو، من نہ منت۔ من نہ منت۔ ما شمارا عزت دار کنگ لوٹاں۔ ما شمارا شرفدار کنگ لوٹاں۔ و پنجگور ءَ را ہی عزت دار کنگ لوٹاں۔ شما ہمے سرپد بہ بے کہ پنجگور یک بلاہیں 200 کلومیٹر شپے سمندر ءِ تہا رہے گا۔ اگہ ایشی کیپٹن غلطیں مردمے بہ بی، شر گوں کوہے ءَ جنت، اے ٹائٹینک کہ ہما جہاز بیت، ایشی جند بڈیت۔ ایشرا بچارینگی، ایشرا غلطیں مردمانی دستا مدے۔ اے پنجگور منی نہ انت، وتی زہگانی خاطر بزگ بکنے، آؤکیں نسل خاطر بزگ بکنے، بچارینی پنجگور ءَ را۔ ما وت اے پنجگور ءِ یک ادنائیں سپاہی خاطر ءَ اے جہد ءَ کنگ ءَ دیما رہگ ءَ۔ بیا بی این پی عوامی ہمراہداری ءَ فکری و نظریاتی صورت ءَ بکنے، تاکہ بی این پی عوامی تمامیں بہتریں سیاست ءَ دیما ببا۔ اگہ ہنونیں سیاسی کلچر ءَ کہ چو خراب کنگ ءَ ایں، بلاک ءِ ذریعہ، سولر ءِ ذریعہ، بور ءِ ذریعہ، زر ءِ ذریعہ، کجام؟ اگہ یکے 1000 بور جاں، ما مجبور اوں کہ یک بورے بدینے، پرچا؟ اگہ ما خاموشی اختیار کو، چندہ کنی یکے را بورے دیں، مجبور بیں یکے را پلیٹے دیں، اگہ خاموشی اختیار کو، پنجگور غلطیں مردم دستا کپی، ادا تباہی۔ بلے ما اے عمل ءَ مسترد کنی۔ اگہ مخلوق ءِ ذہنیت ووٹ پہ بہا ءِ نیمگا شت، باندا یک بلاہیں مافیا ٹیکونے کیت ادا ارباں کرباں روپی منشیات بہا کرتا، آئی ءَ ارباں کرباں روپی است، ہر کس ءَ را 50,000 روپی داں ووٹا بہا زوری، چدا رو پدا وزیری ءَ بہا زوری، چا چہ رندا ڈپٹی کمشنر ءِ کاری ہما وتی وڑیں، یک ڈی پی او وتی وڑیں کاری، افسراں وتی وڑیں کاری، پنجگور ءِ اسکولانی تہا منشیات بہا بی، پنجگور ءِ بازار ءَ منشیات بہا باں، پنجگور ءِ لیاری ءِ وڑیں گینگ واریں علاقہ جوڑ بی، پنجگور تباہ بی۔ ایشی ذمہ دار من ریاست نہ، وقتا ساری مخلوق ءَ را سرپد کنگا کہ من یک جنگے زرتا، شمئے نسل ءِ خاطرا، شمئے مستقبل ءِ خاطرا، شمئے آؤکیں باندات ءِ خاطرا، وتی بانداتیں نسل ءِ خاطرا یک شریں بایدیں شما فیصلے ءَ بیائے برسے۔ امید ہے کہ شما شریں جوانیں فیصلے کریں، وہی فیصلے ءِ تہا بی این پی عوامی ءِ اشتر ءَ بے حال نہ۔ یہ اشتر وفاداریں جانورے، زمانے ءَ اشتر ءَ کس ءَ دھوکہ نہ دات۔ ہر ءَ تا باز دھوکہ دات۔ بازیں جاگہاں انچیں درہچاں گڈتا برتا کہ ہچ آئی ساہگ ءَ بازیں مخلوق نشتگ انت۔ آئی و کار برگ انت، برگ، برگ، برگ۔ اشتر ہما سواری انت، بالگ ءَ گٹ۔ دگہ جاگہے ءَ رہے سفر کرتا، نبیانی سواری انت۔ لہذا اشتر وفاداریں، اے اشتر ءَ بے حال نہ کنے۔ ہر کسا اشتر ءَ را گندے ووٹ نہ دا، شمارا خدا آدگہ جہان ءَ جست بیڑے۔